دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما فصاحت و بلاغت ءِ باروا گپ جت، پدا علم بیان ءِ و آئی ءِ تہا کہ ہما لبز یا ہما چیز کہ کارمرز کنگ بنت، شاعری ءِ تہا، اردانک ءِ تہا، آ چونیا کارمرز کنگ بنت۔ مرچی ما گوں شما علم بیان ءِ باروا ما پیسرا گپ جتگ ات، نوں بیان ءِ زانشت بزاں علم بیان ءِ کہ ہما بہرگ انت، آہانی بارہا گپ جنیں کہ آئی ءِ چنچو بہر انت۔ شرپمنداں، علم بیان ءِ چار بہرگ انت۔ اولی شبین بزاں تشبیہ، بلوچی ءَ شبین گوشاں، تشبیہ عربی ءَ، فارسی ءَ، اردو ءَ تشبیہ گوشگ بیت۔ و دومی بہر چہر انت کہ بلوچی ءَ چہر گوشگ بیت و عربی، اردو و فارسی ءَ استعارہ انت۔ و سیمی بہرگ انت علم بیان ءِ مجاز مرسل و چارمی کنایہ۔ نوں ما اولی بہر کہ تشبیہ ایں یا شبین ایں، آئی ءِ بارہا گپ جنیں۔ یک چیزے ءِ یک خاصیں صفت و جوانی ءِ سبب ءَ دومی چیز ءِ ہمگونگ و ہمدپ لیکگ تشبیہ یا شبین گوشگ بیت۔ چوکہ مراد ساحر ءِ شعر ایں، چو گیابان ءِ درچک ءَ من ساحر، کموکے سبز گیش ویراناں۔ اے شعر ءِ تہا شاعر ءَ وتی کموکے سبز و آبادی گوں گیابان ءِ درچک ءَ شبین داتگ کہ برزگی ءِ سرا رستگیں درچکے کہ چہ یک نیمگے نالکی جتگ و سبز انت، بلے دومی نیمگ ءَ گیشتر ہشک تران انت۔ مبارک قاضی ءِ شعر انت، روچ کہ درنزیت برپیں برانزاں، غم چو کشار ءَ گمراہ کننت۔ شپ کہ وتی ملگوراں سماریت، آس دل ءَ پرداراں من۔ اے شعر ءِ تہا کشار پہ غم ءَ شبین دئیگ بوتگ، بزاں تشبیہ دیگ بوتگ، بزاں گم چو کشار ءَ گمراہ کننت، جہ جننت، پاد کاینت۔ شبین بزاں تشبیہ ءِ بندات ہمک زبان ءِ تہا گوں بنی آدم ءِ تہ ءِ تپاس و مارشت ءَ گوں بیت۔ بلے زبان زانتی زانشتی شایگانی ءِ سوب ءَ ہیال و مارشتانی گران و سنگینی ءِ جہلانکی ءِ ہمراہی ءَ شبین اوں چہ مارشت ءِ حد و ابیلاں سرگوزیت و ہیالانی دگہ زیدے ءَ سرکشیت۔ پمیشکا شبین ءِ پدا دو تہر انت، یکے ءَ گوشنت حسی، بزاں مارگی، و دومی ءَ گوشنت غیر حسی، بزاں در مارگی۔ یک مردمے ءَ یک زیبائیں کاڑے دیست ءُ گوں دگرے ءَ آئی ءِ زیبائی ءِ کسہ ءَ گوشگ لوٹیت۔ دیمے مردم ءَ کاڑ وت نہ دیستگ، بلے آئی ءِ عکس ہما دمان ءَ آئی ءِ دیما پدر بیت۔ آ مرد گوں دیمے مردم ءَ گوشیت کہ سہبی من یکے دیست چو گلاب ءَ سرپتگ ات۔ نوں چو گلاب ءَ سرپتگ ات۔ کاڑ یا ہما مردم ءِ شررنگی دیمے مردم ءِ دیما پدر بیت۔ گلاب ءِ سرپگ آئی ءِ دیما پدر بیت۔ چو گلاب ءَ سرپگ، مطلب گلاب ءِ جند نہ، چو گلاب ءَ، گلاب ءِ وڑا سرپگ۔ آئی ءِ نازرکی، آئی ءِ دلکشی و شررنگی دومی مردم ءِ دیما ہما شررنگیں کاڑ ءِ زیبائی ءِ بیان کنگ ءِ ہاترا آئی ءَ گلاب ءِ کمک زرت۔ ہمے حساب ءَ مراد ساحر ءَ وتی کمکے سبزی و گیشتریں ویرانی گوں درچک ءَ شبین دات۔ چو گیابان ءِ درچک ءَ، بزاں گیابان ءِ درچک ءِ وڑا، اے شبین انت۔ مبارک قاضی ءَ گوں روچ ءِ برپیں برانزانی دراہگ ءَ وتی غم گوں کشار ءِ جہ جنگ ءَ شبین دات۔ شبین بزاں دو چیز ءِ میان ءَ ہمگونگی ءِ پدر کنگ ءَ۔ بزاں دو چیز کہ تو دیم پہ دیم کنے، آہانی تہا یک ہمگونگی صفتے بی، آہیا پدر کن کہ چریشی ءِ کارمرز کنگ ءَ گوشوک ءِ مول و مراد پدر بہ بیت۔ اے ہمگونگی یک لبزے ءِ وسیلگ ءَ پدر کنگ بیت۔ بزاں شبین دو چیزانی میان ءَ وت ماں وتی ہمگونگی ءِ نام انت۔ چریشی ہمے زانگ بیت کہ چہ راست و گواچن ءِ ابیل ءَ سرگوزگ شبین ءِ بیہ ءِ تہا مان انت۔ آئی ءِ سرشت ءِ تہا مان انت۔ چریشی ءَ انگت سرگوز بوگ گڑا چہر بزاں استعارہ و پر کنگ بزاں مبالغہ انت۔ وھدے ایشی ءَ چہ پدا شبین ءَ چہ کہ کسے سرگوز بی کمو دیمترا گڑا چہر یا استعارہ یا مبالغہ کیت کہ اشانی باروا ما دیمترا گپ جنیں۔ نوں پدا شبین ءِ جند ءِ چنچو بہر انت؟ مئے کرا ما اے گپاں اے واسطہ گیشینگ لوٹاں کہ مئے نوک باہند سرپد بنت کہ شاعری ردیف و قافیہ ءِ نامے۔ نوں ما وتی اے چیزاں کہ گیشینگ لوٹاں تو زانت کت کنیں کہ شاعری ءِ توکا تکنیکی، گالبندی و آئی صنعتی دگہ بازیں چیز ہستن کہ آ شاعری ءِ تہا کارمرز کنگ بنت، بلے باید انت کہ مردم اشاناں بزانت۔ نوں شبین ءِ چنچو بہر انت؟ اولی بہر ءَ گوشنت مشبہ۔ ہما چیز کہ دومی چیز ءِ ہمگونگ لیکگ بہ بیت، آ مشبہ۔ مراد ساحر ءِ برز ءَ داتگیں شعر ءِ تہا ساحر ءِ جند مشبہ انت۔ چو گیابان ءِ درچک ءَ من ساحر، ادا ساحر مشبہ انت۔ و قاضی ءِ شعر ءِ تہا لبز غم مشبہ انت۔ نوں پدا دومی بہر ایشی استیں مشبہ بہ۔ بزاں گوں ہما چیزا کہ شبین یا تشبیہ دئیگ بہ بیت، مراد ساحر ءِ شعر ءِ تہا درچک و قاضی ءِ شعر ءِ تہا کشار مشبہ بہ انت۔ وجہ تشبیہ، اے چارمی بہر انت، تشبیہ ءِ ہما ہواریں صفت و جوانیانی سوبا یک چیزے گوں دومی چیزا شبین دئیگ بیت، بزاں آ چیزے تہا کجام کجام صفت و شری است انت۔ وجہ تشبیہ انت کہ برز ءَ داتگیں مراد ساحر ءِ شعر ءِ تہا ویرانی و قاضی ءِ شعر ءِ تہا جاہ جنگ، پاد آہگ و ردگ، اے وجہ تشبیہ انت یا حرف تشبیہ انت کہ شاعر درچک و کشار دوئینانی جاور ءَ یک وڑا درا کنت۔ حرف تشبیہ ہمگونگی ءَ برجاہ دارگ ءِ ہاترا ہما لبز کہ کارمرز کنگ بیت، حرف تشبیہ انت کہ مراد ساحر و قاضی ءِ شعر ءِ تہا لبز چو انت۔ چو گیابان ءِ درچک ءَ من ساحر۔ اے لبز چو حرف تشبیہ انت۔ بازیں جاگہ اے لبز وڑ، پیم، داب، رنگ، مثل، پورا، گشے و چو کہ ہوں کارمرز بیت۔ چو کہ چو ادا کارمرز کنگ بوتہ مراد ساحر ءِ شعر بشکن منی پریاتاں یا تاکدیم 171 ءَ کہ تپتگیں ڈوبرا زوراکیں زہیر چو زرے چولا پرشانا کاینت۔ ادا حرف تشبیہ چو کارمرز کنگ بوتہ۔ پدا دگہ جاگے، چو کہ آ بشکن منی پریاتاں مراد ساحر ءِ کتاب ءِ تہا، کلیات ءِ تہا 123می تاکدیم ءَ، چو گروکی ءَ شہم کنت میدانی تہا، آ کمان میان ءِ نگرہیں سررندا بچار۔ نوں وڑ، انچو حرف تشبیہ من گوشت کہ آ بازیں وڑا کارمرز کنگ بیت، چو، وڑ، پیم، داب، رنگ، مثل، پورا، گشے۔ نوں ادا وڑ کارمرز کنگ بوتہ۔ مبارک قاضی ءِ شعر انت کہ آئی ءِ کتاب گسا واتر کنگ لوٹاں، تاکدیم 124 ءِ تہا۔ من رسینتگ وتا چولانی وڑا تیاب دپا۔ بچا؟ چولانی وڑا۔ من رسینتگ وتا چولانی وڑا تیاب دپا۔ سر پہ سر چول پرشان انت تو نیائے پچیا۔ جاور و حالت ءِ ردا پدا شبین بزاں تشبیہ ءِ دو بہر انت۔ یکے گوشاں مارگی شبین بزاں حسی تشبیہ۔ مارگی شبین ءِ مول و مراد بزاں آئی ءِ سیادی گوں بنی آدم ءِ پنچیں مارگاں بزاں حواس خمسہ ءَ گوں بیت، چو کہ اشکنگ، بوچنگ، چٹگ، دست جنگ۔ پہ درور شبین ءِ اشکنگی اے دروراں بچارت۔ گلزمین ءَ کشت و کوشیں پریشتگاں آہے نہ کت۔ مئے ہڑیسکانی توار عرشا سر انت پروردگار۔ ہڑیسکانی توار اے کہ استیں، یک اشکنگی ہما کہ آئی ءِ درور انت، بزاں مارگی شبین ءِ تہا۔ دومی ءَ گوشنت عقلی شبین۔ تشبیہ عقلی۔ عقلی شبین ہما انت کہ آئی ءِ پہمگ و زانگ ظاہری مارگ ءِ بجاہ ءَ چہ کشف، بیسہ و ہیال ءَ گوں بیت۔ پہ درور ءَ منیر مومن ءِ شعر انت کہ آئی کتاب پاس جنان انت دروازگ ءِ تاکدیم 12 ءَ چاپ انت۔ تو اے چونیں رنگے رتکگ، چونیں کیپے دات شتے۔ تو اے چونیں رنگے ریتکگ، چونیں کیپے دات شتے۔ آپ ملوری ءَ مئے نشودیت، آس نہ دنت تاہیر۔ اے شعر ءِ تہا ملوری و تاہیر دوئیں عقلی انت، چیا کہ عقل ءِ زانت و زانگ ءَ مردم ءِ ملوری و تاہیر بوت کنت۔ کساس ءِ ردا شبین ءِ تہر۔ اے درست کہ استیں شبین ءَ تو ہمینچو پٹاں کنے چو پیماز ءِ پوستا یک پوستی ءِ پدا دگہ یک پوستے آیان بیت۔ تو اے شبین ءَ کہ ما روان ایں، چاران تو بچار انچو شت چینچو تالاں۔ نوں ما گپ جنیں کساس ءِ ردا شبین ءِ تہر۔ اولی تہر آئی ءَ گوشنت یکی شبین، بزاں مفرد تشبیہ۔ یکی یا مفرد شبین ہما انت کہ آئی ءِ تہا یک چیزے ءَ دومی چیزے گونگ لیکگ بیت۔ پہ درور ءَ پلار ءَ زیباہیں دیمے ءِ درور گوشگ یا دیم ءِ روشنائی ءَ ماہ گوشگ۔ درور، منیر مومن ءِ پدا کتاب انت پاس جنان انت دروازگ، 14می تاکدیم ءَ شنگ انت کہ مئے ایوکی چو کوہی ءِ گوانکا نہ شنگتگ، گوں الوتاں تو کانچ ءِ دیارا نیاتکگ ئے۔ بچار کہ ادا ایوکی گوں کوہی ءِ گوانک بزاں جکس ءَ چون شبین دئیگ بوتگ۔ دو، آوردگیں شبین، بزاں مرکب تشبیہ۔ ایشی ءِ مول ءُ مراد اش انت کہ چہ لہتے شعرانی رد ءُ بند ءَ کہ ہواریں دروشمی ءَ گوں شبین دئیگ، آوردگیں شبین گوشگ بیت۔ بیا درور ءَ چاریں، منظور بسمل ءِ کتاب ساہار تاکدیم 62 ءَ یک شعرے، ہاک چہ آپ ءَ جتا ءُ ہون چہ شیر ءَ جتا، او ہمے وہد انت کہ ہر کس، ہر کس انت دیر ءَ جتا۔ اے شعر ءِ تہا ہاک ءُ آپ ءِ جتا بوگ ءُ ہون ءُ شیر ءِ جتا بوگ بنی آدم ءِ گوں وہد ءَ جتا بوگ ءِ شبین دیگ بوتگ۔ چریشی ءَ ابید اوں شبین ءِ دگہ دو تہر انت، نز شبین ءُ دور شبین، بزاں قریب ءُ بعید۔ اولی، نز شبین، بزاں تشبیہ قریب۔ ہما شبین ءَ کہ مردم تچک ءَ سرپد بہ بیت ءُ مشبہ ءِ سیادی گوں مشبہ بہ ءَ پدر بہ بیت، آ نز شبین گوشگ بیت۔ پہ درور ءَ اردو ءِ شعرے کہ وقت پیری شباب کی باتیں، ایسی ہیں جیسے خواب کی باتیں۔ مراد ساحر ءِ شعریں، دیدگانی شنزگ مئے درد ءِ جمبرانی گند، دیم ءِ رنگ ءِ سیاہ تابی زیادہیں غمانی گند۔ ءُ ہمے وڑا مراد ساحر پدا گوشیت، انچو مان رتک انت واہش ماں زندا کہ مدگ ہیر رچیت کشار ءِ سرا۔ علم بلاغت ءِ تہا نز شبینیں شعر ءِ بستار کسان ءُ گونڈ لیکگ بیت۔ دومی، دور شبین، شبین بعید۔ ہما شبین کہ آئی ءِ تہا وجہ تشبیہ ءِ باروا سرپد بوگ ءِ ہاترا مجگ جیڑگی ءَ بہ کپیت، مردم چرتی ءَ بہ کپیت، آئی ءَ دور شبین بزاں تشبیہ بعید یا تشبیہ غریب گوشنت۔ ءُ اگاں وجہ تشبیہ گوں باز آوردگی ءَ جوڑ بہ بیت، تہ شبین نہ ایوکا دور شبین بیت، بلکیں چہ زیبائی ءُ بلاغت ءَ سرریچ بیت۔ پہ درور، منیر مومن ءِ شعریں پاس جنان انت دروازگ ءِ تہا، اے تاکدیم 28 ءَ، گلزمین چو تراولا انت آزمان اسکارگے، بیا کہ ہر دل جنگ جاہے، ہر نگاہ ویرانگے۔ ادا گلزمین گوں تراول ءَ شبین دئیگ بوتگ کہ دستی جن ءَ کدیت ءُ آزمان ءِ غمیگی گوں ایسکارگ ءَ شبین دئیگ بوتگ۔ دگہ چیزے، تشبیہ مفصل اوں است انت۔ چہر، بزاں استعارہ۔ چہر یا استعارہ وہدے یک لبزے یا چیزے کہ چہ وتی راستیں مانا ءُ بزانت ءِ جاگہ ءَ مجازی مانا ءَ کارمرز بہ بیت، آ استعارہ بزاں چہر گوشگ بیت۔ چونیا استعارہ چہ عربی ءِ لبز مستعار ءَ زورگ بوتگ کہ پدا فارسی ءُ اردو ءُ دگہ زباناں کارمرز کنگ بیت۔ مستعار ءِ مانا وام زورگ، بدل زورگ، وام ءُ بدل زورگ انت۔ چہر ءِ نیمگ ءَ روگ ءَ چہ پیسر بیا کمے مجاز ءَ جیڑیں کہ مجاز ءِ جند چی یے؟ ہما شعر کہ وتی راستیں مانا ءُ بزانت ءِ بگیر بزاں ہلاپ ءَ کارمرز بہ بیت، بلے آئی ءِ راستیں بنگپ ءِ مانا گار مہ بیت۔ مجاز شعر ءِ ساہت ءُ زیور انت۔ کسے کہ دیر ءَ چہ پد یا بازیں روچ یا مردمے ءِ گندگ ءَ بروت تہ دیم ءِ مردم گوشیت، فلانی تو و عید ءِ نوک ئے، یا کہ تو مرچاں انجیر ءِ پل ئے، گند ءُ مگند ئے۔ ادا عید ءِ نوک ءُ انجیر ءِ پل پرا مردماں مجازی مانا ءُ بزانت ءَ کارمرز کنگ بوتگ۔ اگاں تچک ءَ بوشیت، اڑے تو چہ مدتے ءَ گار ئے وا، ادا گپ سادگ انت۔ آئی ءِ تہا زیب ءُ جلوہ نیست۔ عید ءِ نوک یا انجیر ءِ پل مجازی گالبند انت کہ شعر ءِ تب یا شعر ءِ بستار ءَ ودین انت۔ مجاز گپ ءُ ہبر بہ بیت یا شعر، آئی ءِ تہا تام مان گیجیت۔ وہدے کہ یک لبز بزاں گال چہ وتی راستیں مانا ءُ بدل ءَ پہ دگہ مانا ءُ بزانتے ءَ بدل بہ بیت، تہ آ مجاز انت۔ بیا پدا رویں چہر بزاں استعارہ ءِ نیمگ ءَ۔ گالبند ءِ ردا یک چیزے ءَ دگہ چیزے لیکگ بہ بیت تہ آ چہر انت۔ بزانت بلدانی ردا چہر استعارہ ءِ مانا ءُ بزانت یک چیزے ءِ پہ ادارکی لوٹگ، وام زورگ یا بدل زورگ انت۔ چہر بیان ءِ زانشت بزاں علم ءِ بیان ءِ زانشتے ءُ چہر مجاز ءِ یک تہرے کہ ایشی ءِ تہا یک لبزے مانائی ءُ سپتی ہمگونگی ءِ سوب ءَ دومی ءِ جاگہ ءَ کارمرز کنگ بیت۔ بزاں یک لبزے ءَ جتا جتا ماناہانی تہا کارمرزگ ءِ ہاترا وام ءُ بدل زورگ۔ چہر ءِ تہا گواچنی ءُ مجازی مانا ءِ تہا شبین ءِ سیادی بیت، بلے ایشی ءِ تہا حرف تشبیہ بزاں چو، گوشے، چوکہ، ڈول، دابا، رنگ کارمرز نہ بیت۔ چو کہ گلابیں لنٹ، چو کوہ ءَ تئی بالاد۔ ادا لنٹانی سوری گوں گلاب ءَ ءُ بالاد ءِ مزنی ءِ بستار ءَ گوں کوہ ءَ شبین دئیگ بوتگ۔ و برے برے مشبہ بہ کہ گوشگ یا نویسگ بیت، تہ آئی ءِ مول و مراد ہوں مشبہ بہ انت، چو کہ ماہ گوشگ پہ دیما و مزار گوشگ پہ دلیر و بہادر ءَ۔ بلے شبین ءِ گیشواری پدر انت، چو کہ دلمراد ءِ دل دریا ءِ وڑا انت۔ دلمراد ءِ دل دریا ءِ وڑا انت۔ وڑا انت، دریا ءِ جند نہ انت۔ وڑا انت گڑا دریا ءِ وڑا چول جنت یا دریا ءِ وڑا جہل انت، بلے دریا ءِ کدا نہ انت۔ بلے اگاں بگوشے کہ دلمراد ءِ دل دریائے، گڑا اے چہر انت کہ دلمراد ءِ دل دریا ءِ کچ و حساب ءَ آرگ و ایر کنگ بوتگ۔ نوں اے وانوک یا گوشداروک ءِ کار انت کہ ایشی ءَ چول جنگ ءِ حساب ءَ بچاریت کہ ہزار مانا کاریت یا کہ ایشی ءَ جہلی ءِ حساب ءَ بچاریت۔ ہمے وڑا اگاں یکے وتی دوستدار ءَ گوشیت، تو منی ساہ و ارواہ ئے، اے گالرد ءِ تہا شبین گال بزاں حرف تشبیہ نیست و ادا ساہ و ارواہ وتی گواچنی مانا و بزانت ءَ کارمرز کنگ نہ بوتگ انت۔ اے چہر انت۔ شبین ءِ تہا مشبہ و مشبہ بہ کارمرز بنت، وہدے کہ چہر ءِ تہا مشبہ بہ، مشبہ ءِ جند ءِ جاگہ ءَ کارمرز کنگ بیت۔ باز وہدا چہر ءِ کارمرزی ماں زبان ءَ انچو البار و لس وڑے ءَ کارمرز بیت کہ گواچنی بزانت ءَ اے گال یا لبز ءِ مانا و بزانت ہلاس یا کم بیت۔ چونکہ لبز دیان ءِ بنکی بزانت دئیوک و بکشاؤک انت، بلے چہر ءِ دروشم ءَ آ ہاوند ءِ بزانت ءَ کارمرز کنگ بیت۔ چو کہ مردم گوشاں آ دیانے، بزاں آ دئوک و بکشاؤکے۔ سجاد میرزا بیگ چہر ءِ گیشواری ءَ نبشتہ کنت، ہما لبز کہ در صحرائی بزاں غیر وضعی معناہاں کارمرز بیت و گواچنی و مجازی معناہاں شبین ءِ حد و ابیراں بیت و مشبہ و یا مشبہ بہ ءَ را گار کنگ و یکے دومیگ ءِ جاگہ ءَ کارمرز کنگ بیت، بلے یک انچیں ہمگرنچی اوں گوں ہمیشی ءَ ظاہر کننت کہ چریشی ءَ ہمے زانگ بہ بیت کہ گپ جنوک یا گشوک ءِ مول و مراد گوں گواچنی مانا و بزانت ءَ انت۔ چہر و شبین ءِ تہا دگری فرق اش انت کہ تشبیہ ءِ تہا شبین گال ءِ بوگ المی انت، چو کہ تو چو ساہ ءَ منا دوست ئے۔ ادا شبین گال چو انت، بلے گوشگ بیت کہ تو ساہ ءَ منا دوست ئے، استعارہ انت۔ ادا چو نیست۔ گوات ءَ گیابان ءَ رازے روک کتگ، انگرانی سرا تچیت آہو۔ منیر مومن ءِ شعر انت، پاس جنان دروازگ ءِ تہا۔ ادا گوات، گیابان، راز، آہو درست چہر انت کہ کارمرز کنگ بوتگ انت۔ پدا اے شعر ءَ گوش دار ات، انگرانی سرا تچیت آہو، گوات ءَ گیابان ءَ رازے روک کتگ۔ گوات ءَ گیابان ءَ رازے روک کتگ، انگرانی سرا تچیت آہو۔ گواچنی ءَ ایشی ءَ عقل نہ منیت کہ گوات ماں گیابان ءَ رازے روک بکنت۔ ادا گوات تجسیم بزاں پرسنیفیکیشن کنگ بوتگ کہ ایشی ءِ سرا پدا گپ بیت۔ تجسیم سازی ءِ سرا دگہ وہدے گپ بیت، دیمترا ما گپ جنیں ایشی ءِ سرا۔ یا کہ اے شعر ءَ بچارت، گوں دیدگاں چناں تئی کرامانی ارزناں، اوستانی مرگ بلے پدا مژدوار بنت۔ شرپنداں، اے بوت چہر بزاں استعارہ۔ نوں شمارا ما اے سرپدی دیں کہ چہر ءِ بہرگ چنچک انت و کجام کجام انت۔ چہر ءِ بزاں استعارہ ءِ اولی بہرگ انت مستعار لہ۔ ہما مردم یا چیز کہ آئی ءِ ہاترا لبز یا گال یا شری ءِ وام یا بدل زورگ بیت۔ مبارک قاضی ءِ شعر انت کہ آئی ءِ کتاب گسا واتر کنگ لوٹاں، آئی ءِ تہا چاپ و شنگ بوتگ۔ اے ہما ودار جاہ انت کہ ہتم مہ بیت بہار انت، منی واہگانی بندر، منی مہر ءِ سرڈگار انت۔ ادا پہ سرڈگار ءِ ہاترا چے زورگ بوتگ؟ واہگانی بندر بدل زورگ بوتگ۔ واہگانی بندر ادا مستعار لہ انت۔ اشت و پد اے شہار انچو گیمران انت کہ گوشئے مرگی ءِ چماں چہ کپتگ جنگل ءِ اسکارگے۔ پدا منیر مومن، جنگل ءِ اسکارگ پہ شہر ءِ ویرانی ءَ بدل زورگ بوتگ کہ مستعار لہ ءِ جوانتریں دروراں چہ یکے۔ مستعار لہ ءِ بزانت اش انت کہ بزاں پہ ہمائی ءَ کہ وام یا بدل زورگ بوتگ۔ مستعار منہ دومی بہر انت۔ ہما مردم یا چیز کہ چرائی ءَ لبز یا گال یا صفتی وام و بدل زورگ بہ بیت۔ چہ برز ءِ دروراں سرڈگار و شہر مستعار منہ انت۔ سیمی بہرگ انت وجہ جامع۔ مستعار لہ و مستعار منہ ءِ تہا کہ ہما صفت و شری ہمگونگ و ہمدپ انت، آ وجہ جامع انت۔ برز ءِ شعرانی تہا ودار یا ودارجاہ و گیمرگ وجہ جامع انت۔ نوں ما کائیں مجاز مرسل ءِ نیمگا۔ استعارہ ءِ چارمی بہر ایں مجاز مرسل۔ شرپداں اشانی اے چوکہ گالبند عربی ئیگ انت، فارسی ءَ اتکگ انت، پدا اردو ءَ اتکگ انت، بلوچی ءَ منی دیما اے گالبندانی بدل دیما نیاتکگ کہ من آہاناں بلوچی نامے بدیاں، من آہاناں ہما وڑا کہ عربی ءَ یا فارسی ءَ کارمرز کنگ بنت، ہمے گالبند من ہما وڑا زورگ لوٹاں۔ مجاز مرسل۔ اے علم بیان ءِ، بزاں بیان ءِ زانشت ءِ سیمی بارگ انت۔ گالبند ءِ ردا اے ہما لبز انت کہ وتی گواچنی مانا ءِ بدلا مجازی مانا و بزانت ءَ کارمرز بیت۔ اے باز یک پرارزشتیں کسیں بہرے۔ مجازی مانا و بزانت ءَ کارمرز بیت تو گواچنی و مجازی مانانی تہا شبین ءَ ابید دگہ سیادی و ہمگرنچی بیت۔ مثال ءِ ہبرا شما زانے ما گوشیں کور تچگا انت، تندور روک انت، مشین آرت درشگا انت۔ حالانکہ اصلا چوش نہ انت۔ اصلا کور تچگا نہ انت، آپ تچگا انت۔ کور ءِ جند و نہ تچیت نا۔ تندور ءِ جند، تندور وت روک نہ انت، بلکہ تندور ءِ تہ ءَ دار روک انت۔ و ہمے حسابا مشین آرت درشگا نہ انت، مشین دان درشگا انت۔ بلے ما گوشیں کور تچگا انت، تندور روک انت، مشین آرت درشگا انت۔ بلاغت ءِ زانتکار گوشنت کہ مجاز مرسل ءِ 24 تہر انت۔ نوں تو ادا بچار کہ چچو مطلب یک شایگانیں، یک جہلیں سبجیکٹے و بنگپے سرحالے کہ اگاں ایشانی سرا یک یک ءَ ہبر کنگ بیت۔ بلاغت باوست ءِ تہا شبین آئی ءِ بنداتی دروشم انت و چہر ایشی ءِ جوانتریں دروشم انت۔ چریشی ءَ پد چہر و مجاز مرسل ءِ تہا ہوں دگری است۔ چہر و مجاز مرسل ءِ تہا لبز وتی مجازی مانا ءَ کارمرز بنت، بلے چہر ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی ماناہانی تہا شبین ءِ سیادی بیت، وہدے کہ مجاز مرسل ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی ماناہانی تہا شبین ءِ سیادی نہ بیت۔ ہمے وڑا مجاز مرسل و کنایہ ءِ تہا دگری است۔ کنایہ ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی مانا و بزانت دوئیں زورگ بنت، وہدے کہ مجاز مرسل ءِ تہا مانا ءِ جند زورگ نہ بیت، بلکیں آئی ءِ مجازی مانا زورگ بیت۔ بیایت نوں ما شما رویں کنایہ ءِ نیمگا کہ کنایہ چی یے؟ کنایہ ءِ لبز بلدی مانا و بزانت چیر و ہندیمیں اشارگ یا چیریں گپ، وہدے کہ لبز وتی گواچنی و مجازی ماناہاں کارمرز بیت تہ کنایہ گوشگ بیت۔ کنایہ ءِ تہا ہرچ لبزے وتی گواچنی مانا ءِ بدل ءَ مجازی بزانتاں انچو کارمرز بیت کہ آئی ءِ گواچنی مانا ہوں زورگ۔ بزاں گوشوک یک لبزے گوشیت تو آئی ءِ مجازی مانا ءِ نیمگا اشارہ کنت۔ بلے اگاں آئی ءِ گواچنی مانا زورگ بہ بیت، تہ ہوں رد نہ بیت۔ پہ درور، من وتی ادا سر اسپیت کتگ، بلے چوشیں کار نہ دیست۔ اے گالردا بچارئے نا۔ من وتی ادا سر اسپیت کتگ، بلے چوشیں کار نہ دیست۔ ادا مجازی مانا اش انت کہ بزاں ادا ما وتی عمرے پیر کت۔ سر اسپیت کنگ، من ادا وتی سر اسپیت کت، بزاں ما ادا وتی عمرے پیر کت، 60 و 70 سالے میتگا گوازینت، بلے چوشیں ناروائیں کار نہ دیست۔ ہزار سرد و گرم دیست، بلے ما چوشیں کار نہ دیست۔ بلے گواچنی مانا ہوں سر اسپیت بوگ رد نہ۔ سر اسپیت بوگ اگاں راستیں مانا بچارے ہم رد نہ بی۔ چادرے گند نوں پاداں وتی تالان بکن۔ مبارک قاضی ءِ شعر ءِ نیمگا کائیں پہ درور ءَ کہ آئی ءِ کتاب گسا واتر کنگ لوٹاں، تاکدیم 32 ءَ چاپ و شنگ بوتگ کہ چادرے گند نوں پاداں وتی تالان بکن، اینچو بستار نہ انت، اینچو کیا جیڑگی انت۔ اے شعر ءِ تہا چادر ءِ گندگ و پادانی تالان کنگ رد نہ انت۔ چیا کہ مردم چادرے گندیت کہ چنچو دراج انت، نوں وتی پاداں تالان بکنت، بلے دومی بزانتا مردم ءِ قد و بستار ہوں پدر بیت کہ مردم تاں ہمینچکا وتی پاداں شہار بدنت کہ آئی ءِ چادر ہمینچک انت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ مرچی منی گپ دراج شت کہ اے یک شایگانیں سرحالے۔ و اگاں شما انگتا مئے چینل سبسکرائب نہ کتگ، اشی الما سبسکرائب بکنیں۔ و ما جہد کنیں کہ شاعری ءِ تکا اے سرحال، اے بنگپ کہ استاں، اشانی سرا چد و پیستر گپ نہ بوتا یا نبشتہ باز کم کنگ بوتا، ما اے سرحالاں گوں شما ہمتران ببیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔